صحيح. السلام عليڪم ورحمة الله وبرڪاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدا عبده ورسوله. أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. قال النبي صلى الله عليه وسلم: أنا خاتم النبيين لا نبي بعدي. وقد قال عليه الصلاة والسلام: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. وقد قال عليه الصلاة والسلام: العلماء ورثة الأنبياء. وقد قال عليه الصلاة والسلام: المرء مع من أحب، أو كما قال النبي صلى الله عليه وسلم. صدق الله العلي العظيم. وبلغنا رسوله النبي الأمي الصادق الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سڀئي ساٿي. صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل صد احترام علماء کرام، इंतिहाई ज़ी वक़ात साथियों, मुंहिंजा मुहतरम दोस्तो, भाइरो ऐं बुज़ुर्गो, तव्हां सॼो हिन इलाइक़े पीर सादिक़ जे अंदरि हिन अज़ीम शान फ़क़ीदुल मिसाल सीरतुन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम कॉन्फ्रेंस में अल्लाह जे पाक क़ुरान जी महफ़िल में महज़ अल्लाह रब्बुल इज़्ज़त खे राज़ी करण जी नीयत सां गॾु थियो आहियूं। दुआ आहे त अल्लाह तबारक व तआला तव्हां असांजी हिन हाज़िरीअ खे मंज़ूर व मक़बूल फरमाए। सुबुह खां प्रोग्राम हलियो आहे ऐं असर जी निमाज़ जो वक़्तु बि वेझो आहे ऐं मां महसूसु कयां थो तव्हांजो बि मूंखे अहसासु आहे, सुबुह खां वेठल हो, हाणे तव्हां थकिया हूंदो, सो पक ई न कयो पाण में उल्हास। हा साईं, अबा जेका थकिया आहिनि मुंहिंजा ॿई हथ फ़िज़ा में बुलंद कनि। जाॻिया वेठा आहिनि सभु, भला मां थकियल आहियां अबा। मुख़्तसर वक़्त में ॿ चारि ॻाल्हियूं अर्ज़ु कयां थो। दुआ आहे त अल्लाह तबारक व तआला मूंखे हक़ सच ॻाल्हाइण, तव्हांखे उनजे सम्झण ऐं असां सभिनी खे उन ते अमल करण जी तौफ़ीक़ नसीब फरमाए। ख़ासि करे जॾहिं रबीउल अव्वल जो महीनो अचे थो, हाणे पूरो थी वियो, रबी सानी शुरू आहे, हूअं सॼो साल, पर ख़ासि रबीउल अव्वल जे महीने में साथी मुवहिदनि खे, तौहीद परस्तनि खे, देवबंदियुनि खे ॾाढो निशानो था बणाइनि। अल्लाह जो कसम, हे देवबंदी हुज़ूर जा उस्ताद आहिनि, बेअदब आहिनि, मुनकिर आहिनि। को अहिड़ो जलसो न हूंदो जंहिं जलसे में असां ते तनक़ीद न कनि। असां बारहा बरमला हर इज्तिमा में इन ॻाल्हि जी वज़ाहत कई आहे त मुसलमानो, तव्हांखे ग़लति ॿुधायो थो वञे, ग़लति गाइड कयो थो वञे। रब मोहम्मद जो कसम, देवबंदी मदीने जे मीर जा गुस्ताख न आहिनि, देवबंदी आमिना जे लाल जा ग़ुलाम आहिनि। अॼु हुज़ूर जे ग़ुलामनि जी सुभाणे लाइ ॿुधण आयो आहियां। अॼु ॾिसण थो चाहियां हिन अज़ीम शान इज्तिमा में मदीने जे मीर जा कहिड़ा कहिड़ा जानिसार हो, पंहिंजा ॿई हथ फ़िज़ा में बुलंद करे थो सुभान अल्लाह। रब फरमायो, वमा अरसलनाक इल्ला रहमतल लिल आलमीन। मुंहिंजा महबूब, तोखे जहाननि जे लाइ रहमत बणाए मोकिलियोसीं। तवजो आहे न भाउ? तवजो, ख़ुदा जो कसम, तव्हांखे मदीने जे मीर जे उथण में रहमत नज़र ईंदी, वेहण में रहमत नज़र ईंदी, हलण में रहमत नज़र ईंदी, त मुसलमानो तव्हांखे आमिना जे लाल जे दुआ में बि रहमत नज़र ईंदी। मुंहिंजे साईं ॾुखनि खे बर्दाश्त कयो, तकलीफ़ुनि खे बर्दाश्त कयो, परेशानियुनि खे बर्दाश्त कयो, लेकिन पीर सादिक़ वारो ख़ुदा जो कसम, मुंहिंजे साईं पंहिंजी उम्मत जे लाइ बदुआऊं न कयूं, मुंहिंजे साईं पंहिंजी उम्मत जे लाइ रहमत वारियूं दुआऊं कयूं। सुभान अल्लाह चवंदा हलो, वक़्तु इंतिहाई मुख़्तसर आहे, हाणे तवजो कजांइ। रब कलाम मुक़द्दस में आवाज़ ॾिनो, बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। کي آمنه جي لال جي دعائن ۾ رحمت نظر ايندي. اسلام جو ابتدائي زمانو آ. منهنجو سائين مڪي جي سرزمين کان هليو طائف جي سرزمين تي آيو. منهنجي سائين طائف وارن کي توحيد جو پيغام ڏنو. او طائف وارو! هي بت عبادت جي لائق ناهن. هي بت سجدي جي لائق ناهن. او طائف وارو! هي لات، منات، عزيٰ ۽ هبل عبادت جي لائق ناهن. طائف وارو! عبادت جي لائق اڪيلو الله آ. حاجت روا اڪيلو الله آ. مشڪل ڪشا اڪيلو الله آ. هر جڳهه موجود اڪيلو الله آ. واجب الوجود اڪيلو الله آ. علام الغيوب اڪيلو الله آ. الله اڪبر ڪبيرا. جڏهن منهنجي سائينء طائف وارن کي اهو پيغام ڏنو، خدا جو قسم طائف وارا ڪاوڙجي پيا، ڏمرجي پيا، منهنجي سائين کي گهٽ وڌ ڳالهايائون، آمنه جي لال جي مٿان پٿراء ڪيائون. او مسلمانو! اڄ علماء حق، علماء ديوبند جو به اهو پيغام آ. او دنيا وارو! رب توهان کي دنيا ۾ موڪليو پنهنجي عبادت جي لاء، پنهنجي سجدي جي لاء، پنهنجي نالي جي باس باسڻ جي لاء، رب جي سامهون هيء جهولي جهلڻ جي لاء. اڄ دنيا تي نظر ڪر، توکي ڪو پير جي دروازي تي نظر ايندو، ڪو فقير جي دروازي تي نظر ايندو، ڪو مولويء جي دروازي تي نظر ايندو، ڪو قبر جي دروازي تي نظر ايندو، ڪو ڪنهن ذاڪر زوار جي دروازي تي نظر ايندو، ڪو ڪنهن جهنڊي، ڪنڍي ۽ ڏنڊي جي دروازي تي نظر ايندو. او انسان! ڪاڏي ٿو وڃين؟ رب جي دروازي تي موٽي آ. رب ڪلام مقدس ۾ آوازو ڏنو، ولا تدع من دون الله ما لا ينفعک ولا يضرک فإن فعلت فإنک اذا من الظالمين. رب ٿو فرمائي، او دنيا وارا! ڪنهن پير کي نه سڏجانء، ڪنهن فقير کي نه سڏجانء، ڪنهن ذاڪر کي نه سڏجانء، ڪنهن زوار کي نه سڏجانء، ڪنهن جهنڊي کي نه سڏجانء، ڪنهن ڪنڊي کي نه سڏجانء، ڪنهن ڏنڊي کي نه سڏجانء. رب ٿو فرمائي، او منهنجا ٻانها! مان توکي احسن المخلوقات ڪري پيدا ڪيو، لقد خلقنا الانسان في احسن تقويم، او انسان! توکي احسن بڻايو، توکي اشرف بڻايو، توکي اڪمل بڻايو، انسان ڪاڏي ٿو وڃي؟ فاين تذهبون، توکي مان الله جي در کان ڪنهن پري ڪيو؟ يا ايها الانسان ما غرک بربک الڪريم، او انسان! مان الله جي در کان توکي ڪهڙي شيء موٽيو؟ مان الله جي دروازي تي موٽي آ، ادعوني استجب لڪم، او مسلمانو توجه ڪيو، رب ٿو فرمائي، انسان! سڄي ڪائنات کي مان الله تنهنجي لاء خلقيو، آسمانن کي مان الله تنهنجي لاء خلقيو، زمينن کي مان الله تنهنجي لاء خلقيو، سج چنڊ تارن کي مان الله تنهنجي لاء خلقيو، الم نجعل الارض مهادا والجبال اوتادا وخلقناڪم ازواجا وجعلنا نومڪم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقڪم سبعا شدادا رب ٿو فرمائي انسان سڄي ڪائنات کي مان الله تنهنجي لاء خلقيو، او انسان سمنڊن درياهن کي تنهنجي لاء خلقيو، جانورن پرندن کي تنهنجي لاء خلقيو، سمنڊن درياهن کي تنهنجي لاء خلقيو، اناجن ڦلن فروٽن ميون کي مان الله تنهنجي لاء خلقيو، انسان مان الله جي در کان غافل نه ٿجانء، وما خلقت الجن والانس الا ليعبدون رب ٿو فرمائي انسان دنيا جي هر شيء مان الله تنهنجي لاء خلقي آ ليڪن انسان توکي مان الله صرف ۽ صرف پنهنجي لاء خلقيو آ. عبادت جي لائق ڪير آ؟ ٻڌڻ ٿو چاهيان عبادت جي لائق ڪير آ؟ محبت سان عبادت جي لائق ڪير آ؟ الله اڪبر. مديني جي مير جو اهو پيغام هو. مڪي وارا ڇو دشمن ٿيا؟ ها سائين صرف ان جي ڪري ته سائين اها ڳالهه نه ڪيو. ها سائين. مڪي وارا به ته چوندا ها نه الله ڀي. ابا سمجهجانء ڳالهه، مڪي وارا ڇا چوندا الله ڀي. سائين هي بت به آهن، الله ڀي، الله به آهي، سائين لات به آهي، الله به آهي، منات به آهي، الله به آهي، عزيٰ به آهي، الله به آهي، سائين هبل به آهي، الله به آهي، ليڪن پير صادق وارا الله ڀي نه الله هي، عبادت جي لائق ڪير آ؟ چئو الله هي، عبادت جي لائق ڪير آ؟ حاجت روا ڪير آ؟ مشڪل ڪشا ڪير آ؟ هر جڳهه موجود ڪير آ؟ واجب الوجود ڪير آ؟ علام الغيوب ڪير آ؟ الله اڪبر منهنجو سائين اهو پيغام کڻي آيو او طائف وارو قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يڪن له ڪفوا احد او طائف وارو پنهنجي عاقبت کي تباهه نه ڪيو پنهنجي عاقبت کي برباد نه ڪيو مان الله جو نبي آهيان مان الله جو رسول آهيان منهنجي هٿن تي بيعت ڪرو هڪ الله جي عبادت ڪيو طائف وارا ڪاوڙجي پيا طائف وارا ڏمرجي پيا منهنجي سائين جي مٿان پٿراء ڪيو او پير صادق وارو منهنجي سائين جو سڄو جسم رحمت وارو جسم ختم نبوت وارو جسم خون ۾ ڳاڙهو ٿي ويو، ڪپڙا خون ۾ ڳاڙها ٿي ويا، نعلين مبارڪ خون سان ڀرجي وئي. الله اڪبر! هڪڙو فرشتو آيو، يا رسول الله صلي الله عليه وسلم سائين مون کي اجازت ڏيو نه، هي طائف وارا ٻن پهاڙين جي درميان ٿا رهن، سائين مان پهاڙين کي پاڻ ۾ ملايان، ان طائف وارن جو قيمو بڻائي ڇڏيان. رحمت تي نظر ڪر. منهنجو سائين فرمايو، لا، نه. ٻيو فرشتو آيو، سائين مون کي اجازت ڏيو. سائين آسمان کان برساتون نازل ڪيا، طائف وارن کي ٻوڙي غرق ڪري ڇڏيا. منهنجو سائين فرمايو، لا، نه. ٽيون فرشتو آيو، سائين مون کي اجازت ڏيو، هن طائف وارن جي زمين کان آسمانن تائين کڻي وڃان، سائين کي اونڌو ڪري ڦٽي ڪيان، هنن جو وجود مٽائي ڇڏيان. منهنجي سائين فرمايو، لا، نه. پير صادق وارا توجه ڪجانء، منهنجي سائين جي رحمت تي نظر ڪر. منهنجي سائين جا رحمت وارا هٿ فضا ۾ بلند ٿي ويا. سبحان الله ۾ سستي يا محبت سان چئو سبحان الله. اللهم اهد قوم اللهم اهد قوم اللهم اهد قوم فانهم لا يعلمون. حضرت نوح نجي الله ساڍا 900 سال پنهنجي امت کي تبليغ ڪئي. جي امت چوڻ نه وتو حضرت نوح رب کان دعا ڪئي رب هنن کي تباهه ڪر هنن کي برباد ڪر. توجه آهي نه با؟ رب هنن کي تباهه ڪر هنن کي برباد ڪر. مسلمانو رب محمد جو قسم منهنجي سائين جو سڄو جسم خون ۾ ڳاڙهو هو. نالين مبارڪ رت سان ڀرجي ويا، منهنجي سائينء پنهنجي امت جي لاء بد دعا نه ڪئي، منهنجي سائينء پنهنجي امت جي لاء هدايت جي دعا ڪئي. سبحان الله تڙپي چئي ڏي نه منهنجو سائين چئي اللهم اهد قوم فانهم لا يعلمون او منهنجا ڪريم الله هنن کي سمجهه ناهي هنن کي عقل ناهي او منهنجا الله هنن مان محمد ڪريم کي سڃاتو ئي ڪونهي. منهنجا رب مهرباني ڪجانء مان محمد ڪريم هنن کي معاف ڪري ڇڏيو آ او منهنجا الله تون به هنن کي معاف ڪجانء اللهم اهد قوم فانهم لا يعلمون او منهنجا الله جيڪڏهن هنن مان محمد ڪريم کي نه سڃاتو آ منهنجا رب عنقريب هنن جا ٻچا با محمد ڪريم کي سڃاڻيندا. ۽ وقت ڏٺو اڄ طائف جي سرزمين تي هليو وڃ منهنجي سائين جي رحمت واري دعا جو اثر آ جو خدا جو قسم توکي طائف جي وادي ۾ سڀ مشرڪ نظر نه ايندا رڳو موحد نظر ايندا. ڏاڍا ڏاڍا چئجو سبحان الله الله اڪبر. مان چيو منهنجي سائين جي رحمت واري دعا توجه ڪري ڳالهه کي کڻان ٿو عنوان جي طرف منهنجي سائين جي رحمت واري دعا ۽ اڳتي نظر ڪر منهنجي سائين. پنهنجن سان به رحمت جو درس ڏنو آ ته پراون سان به رحمت جو درس ڏنو آ. ڳالهه کي سمجهجانء. مون جو سائين پنهنجن سان به رحمت جو درس ڏنو آ، پراون سان به رحمت جو درس ڏنو. الله اڪبر. هڪڙي امڙ ڪراڙي مڪي جي سرزمين تي پڪي ٺڪي ڪا ڪافرياڻي هئي. هن کي خبر پئي ڪو محمد عبدالله جو پٽ آيو آ ۽ اهو چئي ٿو ته بت عبادت جي لائق ناهن، عبادت جي لائق اڪيلو الله آ. امڙ ڪراڙي اٿي، ڪعبة الله جي اندر آئي، 360 ننڍا وڏا بت رکيل ها، بتن جي سامهون آئي، بتن کي چوڻ لڳي، بتو! ڪو محمد عبدالله جو پٽ آيو آ، توهان جي عبادت کان جهلي ٿو، توهان جي سجدي کان منع ٿو ڪري ۽ ماڻهو ڌڙا ڌڙ ان جي هٿن تي بيعت ٿا ڪن، ان جا مريد ٿا بڻجن. مان باس باسڻائي هان، ان محمد بن عبدالله کي نعوذ بالله رستي تان هٽايو نه ته عنقريب توهان جو سجدو ڪرڻ وارو ڪوئي نه رهندو. امڙ ڪراڙي آئي ڪراڙي آ الله اڪبر باس باسي موٽي آئي توهان کان پڇان ٿو ابا باس بت ٻڌندا؟ ها سائين. بت ٺهندو ڇا مان آهي؟ مٽيء مان، ڪاٺ مان، پٿر مان، ڳالهه مڙئي ساڳي آ. هڪڙي واڻي جي گهر ۾ ٿي شادي. جڏهن نونهن آئي سس جي گهر، انهن جو پنهنجو طريقو هوندو آهي، بابا ڦيرا ڌيرا باهه جي چوڌاري وٺ سٺ اهو طريقي ڪار هوندو آهي. جڏهن شادي ٿي وئي، هڪ ڏينهن گذريو، ٻه ڏينهن گذريا، سس چيو نونهن کي ڇو ته آرڊر سس جا هلندا آهن نه بابا گهر ۾. ها سائين. نونهن کي چيائين بابا اٿ، هلون مندر، بتن جي سامهون پوڄا ٻوڄا ڪري اچون، پاٺ ڪري اچون، حاضري ڀري اچون. آيا، جيئن ان مندر جو دروازو ڪراس ڪري اندر داخل ٿيا ته هڪڙو پٿر جو وڏو شينهن ٺهيل هو. هن نونهن جي جو نظر پئي ان پٿر جي شينهن تي ته ڀڳي، پويان پير ڪري. سس جو امان ڪاڏي بيهجانء، ڪاڏي ٿي وڃين؟ چي مان شينهن آ، مون کي کائي ويندو. چي امان شينهن پٿر جو آ، توکي نه کائيندو، موٽي آ. چي مان نه کائيندو، چي نه کائيندو، موٽي آئي. ٿورو اڳتي وڌيا، وري واڻا هن ڳئون کي چوندا آهن جي ماتا. ابا ڇا چوندا آهن هن کي ماتا ماتا. اها ڳئون پٿر جي ٺهيل هئي، وري هيٺان ننڍڙو پٿر جو ڦر به هڻي ڇڏيو، ڄڻ پنهنجي ماء کي ڌائي ٿو. وري جو هن ڇوڪري جي نظر پئي نونهن جي ان ڳئون تي ته وري پويان پير ڪري ڀڳي. سس چيس امان وري ڪاڏي ٿي وڃي؟ چي امان بيهجانء ته گهران بالٽي کڻي اچان ته ڳئون کي ڏوهون. سس مٿي کي هٿ ڏنا ته چري نونهن لڳي آئي ته مٿي ۾. هن کي ايترو به عقل ڪونهي جو پٿر جي ڳئون کير ڏيندي آهي يا نه ڏيندي آهي. چي امان پٿر جي ڳئون آ کير نه موٽي آ تون ڀلي آن. الله اڪبر. چي امان کير نه ڏيندي؟ چي نه ڏيندي. موٽي آئي. اندر آيا. جيئن ئي وڏو بت ٺهيل ان جي سامهون پهتا اها سس بت جي قدمن ۾ ڪري پئي. نونهن بيٺي. جڏهن هوش آيس فارغ ٿيس نوح کي چيائين امان جلدي ڪر جھڪ سجدو ڪر جلدي ڪر سجدو ڪر چي امان هڪڙو سوال ڪيائين ناراض نه ٿجانء چي سوال ڪر چي امان پٿر جو شينهن پنهنجي پيٽ جي بک مٽائڻ جي لاء ڪنهن کي کائي نٿو سگهي ها سر امان هي ڳئون پٿر جي جيڪا پنهنجي ڦر کي کير پياري نٿي سگهي. اما، هي پٿر جي مورتي جيڪا پنهنجي جڳهه تان چري پري نٿي سگهي. اما، جيڪو شينهن پنهنجي بک مٽائڻ جي لاء ڪنهن کي کائي نٿو سگهي، جيڪا ڳئون پنهنجي ٻچي کي کير پياري نٿي سگهي، جيڪو بت پنهنجي جڳهه تان چري پري نٿو سگهي. اما، اهي عبادت جي لائق ناهن، اهي حاجت روا ناهن، اهي مشڪل ڪشا ناهن. اما، عبادت جي لائق آهي ته ڪائنات جو الله. واڻين کي به خبر آ پر هدايت اسان جي هٿن ۾ ته ڪونهي. اها ڳالهه هڪ واڻي جي زباني واڻي جي زباني توهان کي ٻڌائي آ. الله جو قسم الله اڪبر هدايت ڪنهن جي هٿ ۾ آ؟ ڳالهايو ڪنهن جي هٿ ۾ آ؟ توجه ڪجو. يا امڙ ڪراڙي باس باسي موٽي آئي گهر. هاڻي انتظار ۾ ويٺي آ. اها باس ڪري ٿي پوري ٿئي. ٻه ٽي ڏينهن گذريا. امڙ ڪراڙي جي باس پوري نه ٿي. امڙ ڪراڙي ڏاڍو پريشان ٿي. پنهنجي سامان کي ٻڌئين. مڪي کان هجرت ڪري پئي وڃي. سامان گهر جي دروازي تي رکيون بيٺي آ. ڪو الله جو ٻانهو اچي. سامان کڻائي اسٽاپ تائين پهچرائي. او پير صادق جا غيور مسلمانو! ٿوري دير گذري، اتان آمنه جو لال گذريو، مديني جو مير گذريو. امڙ قراري کي خبر ناهي، مسلمانن جو نبي اهو آ. چئي ٿي، ٻچا! مهرباني ته ڪر، هي منهنجو سامان ته کڻائي هل. او ٻچا! اسٽاپ تائين ته پهچراء، مان قراري آهيان، سامان ڪونه ٿي کڻي سگهان. الله اڪبر! منهنجي سائينء ان امڙ قراريء جو سامان پنهنجي ختم نبوت وارن ڪلهن تي کنيو. امڙ قراري به هلي ٿي، منهنجو سائين به هلي ٿو. منهنجي سائينء فرمايو، او اما! خير ته آهي، ڪاڏي ٿي وڃين؟ او اما! ڪاڏي تياري ڪئي ٿئي، ڪاڏي لڏ ٻڌي ٿئي؟ الله اڪبر! امڙ قراري چوڻ لڳي، او ٻچا! ڪو محمد عبدالله جو پٽ آيو آ، جيڪو بتن جي سجدي کان منع ٿو ڪري. چئي ٿو بتن جو سجدو نه ڪيو، بتن جي عبادت نه ڪيو، عبادت جي لائق اڪيلو الله آ. او ٻچا! ماڻهو چون ٿا ان جي زبان ۾ آواز ۾ جادو آ، مون کي ڀؤ ٿيو متان ان جو آواز منهنجي ڪنن تائين پهچي، متان منهنجو ايمان خراب ٿئي. ٻچا! متي کان هجرت ڪيون ٿي وڃان، مڪي شهر کي ڇڏيون ٿي وڃان. هي امڙ ڪرهاڙي ڳالهائيندي پئي هلي، منهنجو سائين ٻڌندو پيو هلي، آمنه جو لال مرڪندو پيو هلي. او پير صادق وارو، جڏهن مديني جو مير مرڪندو هو، رب محمد جو قسم، رب جنت جا هڙئي ڦاٽڪ کولرائي ڇڏيندو هو. امڙ ڳالهائيندي ٿي هلي، منهنجو سائين ٻڌندو ٿو هلي. جڏهن امڙ ڪراڙي جو اسٽاپ آيو، منهنجي سائين سامان رکيو، امڙ ڪراڙي ڪجهه پئسا ڪڍيا. ٻچا، هي تنهنجي مزدوري آ. ٻچا، هيء تنهنجي اجرت آ. تون سامان کڻايو آ. الله اڪبر! منهنجي سائين فرمايو، اما، مون کي پئسن جي ضرورت ناهي. اما، مزدوري جي ضرورت ناهي. اما، اجرت جي ضرورت ناهي. اما، مان تنهنجي خدمت الله جي نالي تي ڪئي آ. مون کي اجرت ڪائنات جو الله پاڻ ڏيندو. ان اجري الا علي الله. الله اڪبر! امڙ ڪراڙي چوڻ لڳي، ٻچا! تنهنجا اخلاق ڪيڏا ته بلند هن. ٻچا! تنهنجا اخلاق ڪيڏا ته بلند هن. ٻچا! تنهنجو ڳالهائڻ ڪيڏو ته سهڻو آ. ٻچا! تنهنجي چهري ۾ ڪيڏو ته حسن آ. ٻچا! تون آهين ڪير؟ پنهنجو نالو ته ٻڌاء. جڏهن مان ٻيهر مڪي موٽي آيم نه، توسان ضرور ملاقات ڪرڻ ايندم. توسان ضرور ملڻ ايندم. منهنجو سائين چئي ٿو، امان! مون کان نه پڇ. خير آ بس. مان تنهنجي خدمت ڪئي. امان هلي وڃ. چئي ٿي نه ٻچا! مهرباني ڪر. مون کي پنهنجو نالو ٻڌاء. مان جڏهن به مڪي آيم، توسان ضرور ملاقات ڪندم. توجه ڪجو پير صادق وارو منهنجو سائين منع ٿو ڪري. اما اصرار ٿي ڪري. تڏهن اما مجبور ڪيو. منهنجي سائين فرمايو، اما جنهن محمد بن عبدالله جي ڪري مڪي کي ڇڏيون ٿي وڃي اهو محمد رسول الله الله جو آخري نبي مان آهيان. نعري تڪبير نعري تڪبير شان محمد مصطفيٰ تاجدار ختم نبوت نعري تڪبير. توهان جو آواز پهچائڻو آ فرانس جي ڪتن تائين توهان جو آواز مون تائين نٿو اچي. نعري تڪبير فرانس جي شجر تي فرانس جي شجر تي نعري تڪبير. ڊڄي ته نه ويا هو نه؟ انسان آ متان دل ۾ ڀؤ اچي ويو هجيو. ابا جيڪڏهن ڊڄي ويا هو پنهنجا ٻئي هٿ فضا ۾ بلند ڪيو. اها ڀل چڪ ڪار آ ڀل چڪ. مجاهد بڻيا بيٺا هو انشاء الله. جيڪا مجاهد هو پنهنجا ٻئي هٿ فضا ۾ ته بلند ڪيو. اڃا اڃا اڃا. تڪبير شان محمد مصطفيٰ شان محمد مصطفيٰ علامه طارق محمود سومرو علامه طارق محمود سومرو نعري تڪبير. جڏهن منهنجي سائينء جي پاڪ زبان مان اهي لفظ نڪتا، پير صادق وارو ان امڙ ڪراڙي کان رڙ نڪري وئي. ٻچا تون آن، ٻچا تون آن، اما مان آهيان. ٻچا جيڪڏهن تون آن، خدا جو قسم تون غلط نه ٿو ٿي سگهين. ڏاڏا ڏاڏا چيو سبحان الله. ٻچا ماڻهن غلط ٻڌايو. ٻچا هاڻي مون کي ڪلمو پڙهاء ته مان به تنهنجي غلامياڻي بڻجي وڃان. ها. منهنجي سائين جي دعا ۾ به رحمت، منهنجي سائين جي اخلاق ۾ به رحمت. هاڻي توجه ڪجانء ته خدا جو قسم منهنجي سائين جي شفقت ۾ به رحمت. حضرت ابو هريره رضي الله تعالٰي عنه فرمائي ٿو ته هڪڙي ڏهاڙي بک جي ڪري منهنجي ڏاڍي حالت خراب هئي. وقت گذريو ڏکيو مسلمانن جو الله جو قسم اڄ اسان کي صبح جو نيرن، منجهند جو مانجهاندو، رات جي ڊنر ته به زبان تي شڪر ناهي ته به پريشان هون سائين نه ڇا ڪجهه ئي ڪونهي مون وٽ ته. انا لله و انا اليه راجعون جي بک جي ڪري حالت ڏاڍي خراب هئي ايڏي سخت بک جي شدت هئي جو بک جي ڪري مان ابو هريره کي بيهوشي جا دورا پيا پون. جي دل ۾ خيال آيو، قرآن پاڪ جي هڪڙي آيت سوچيم، چيائين جناب ابوبڪر صديق تمام وڏو عالم آ، سهڻي ابوبڪر صديق جي سامهون اها قرآن پاڪ جي آيت پڙهان ٿو، ان جو مقصد ۽ مفهوم اهو هو، غريبن جي خدمت ڪيو، بکايلن کي کاڌو کارايو. چيائين سهڻو ابوبڪر وڏو عالم آ، متان منهنجي دل جي حال کي سمجهي وڃي، متان منهنجي لاء ماني جو بندوبست ڪري، ڇو ته پير صادق وارو صحابه دنيا وارن جي سامهون هٿ نه جهليندا ها، صحابه ڪائنات جي الله کان گهرندا ها. الله اڪبر! چي سهڻو ابوبڪر صديق آيو، مان خدمت ۾ عرض ڪيم، يا ابا بڪر! سهڻي ابوبڪر جيء سان جواب ڏنو. آيو، چي مان قرآن پاڪ جي اها آيت پڙهيم، مان چيم ابوبڪر! هن قرآن پاڪ جي هن آيت جو مفهوم ته سمجهاء، تشريح ته سمجهاء. چي سهڻو ابوبڪر ويٺو، ان آيت جي تشريح به سمجهايائين. مفهوم به سمجهايائين، منهنجي دل جو حال معلوم نه ڪري سگهيو، سهڻو ابوبڪر اٿي هليو ويو. چي دل ۾ خيال آيو ڀلا هاڻي امير عمر کي ڏسان. ٿوري دير گذري جناب امير عمر آيو، سهڻي عمر کي سڏيم، چي وري آيت پڙهيم قرآن پاڪ جي، سهڻو عمر ويٺو، ان آيت جو تفسير سمجهايائين، مفهوم سمجهايائين، تشريح سمجهايائين، سهڻو عمر اٿي هليو ويو، منهنجي دل جي حال کي سمجهي نه سگهيو. چيائون انتظار ۾ هيم ته آمنه جو لال اچي ته سائين جن جي سامهون اها آيت تلاوت ڪيان. مان ساٿين کي چوندو هوم سبحان الله صحابه جي سنت آ. سبحان الله ڪنهن جي سنت آ با؟ ڳالهايو ڪنهن جي سنت آ؟ صحابه جي. ۽ سهڻو علي رضي الله تعالٰي عنه مرشد علي حق جو ولي شير چلي سهڻي علي کي ڪنهن خوشيء جي خبر پوندي هئي يا ڪنهن ڏک جي خبر پوندي هئي، پير صادق وارو منهنجي مرشد عليء جو تڪيو ڪلام هو، سبحان الله. هونئن ليبر لڳل آ ته سهڻي عليء جا غص نه وڃجانء وهابين جي جلسي ۾. وهابين جي جلسي ۾ وئين تنهنجي قبر ڪاري ٿي ويندي. ها سائين. انهن کي به خبر آهي هڪ دفعو اهي وهابين جي جلسي ۾ ويو نه موٽندو ئي ڪونه مارڪيٽ اسان جي خراب ٿيندي الله جو قسم ڇو ته اسان وٽ گاريون ۽ گند نه آهي اسان وٽ الله جي پاڪ قرآن جي ماکيء جون نهرون هن ڏاڙهيا جڏهن سبحان الله الله اڪبر مان پنهنجي ذوق ۾ هيئن چوندو آهيان جڏهن منهنجو مرشد علي مديني جي مير جي والضحيٰ واري چهري تي نظر ڪندو هوندو چوندو هوندو سبحان الله. جڏهن منهنجو مرشد علي منهنجي سائين جي ويهڻ تي نظر ڪندو هوندو، چوندو هوندو سبحان الله. جڏهن منهنجو مرشد علي منهنجي سائين جي اٿڻ تي نظر ڪندو هوندو، چوندو هوندو سبحان الله. جڏهن منهنجو مرشد علي منهنجي سائين جي هلڻ تي نظر ڪندو هوندو، چوندو هوندو سبحان الله. او پير صادق وارو جملي کي ضايع نه ڪجانء. مان پنهنجي ذوق ۾ هيئن چوندو هان، جڏهن منهنجو مرشد علي منهنجي سائين جي خطابت تي نظر ڪندو هوندو، فصاحت تي نظر ڪندو هوندو، بلاغت تي نظر ڪندو هوندو، تلاوت تي نظر ڪندو هوندو، منهنجو مرشد علي محبت سان چوندو هوندو، سبحان الله! پوء مرشد علي جي سنت کي زنده ڪندؤ؟ سبحان الله چئي ڏيکاريو نه. الله اڪبر. چي هاڻي انتظار ۾ ويٺو هان ته مديني جو مير اچي ته سائين جن جي خدمت ۾ اها تلاوت قرآن پاڪ جي تلاوت ڪيان. اها آيت پڙهان. چي ٿوري دير گذري مديني جو مير آيو. چي مان سائين جي خدمت ۾ عرض ڪيم فداک ابي و امي يا رسول الله صلي الله عليه وسلم سائين منهنجو ابو به توهان تي قربان سائين منهنجي اما به توهان تي قربان سائين قرآن پاڪ جي هي آيت آ سائين جي تشريح ته ٻڌايو سائين هن جو تفسير ته سمجهايو الله اڪبر جڏهن سائين جن قرآن پاڪ جي آيت ٻڌي ته سائين جن مسڪرائي ڏنو. سبحان الله ۾ سستي آ يار ڪنجوس صاحب ڏاڍي. چي سائين جن مسڪرائي ڏنو ۽ سائين جن فرمايو ابو هريره ان جي تشريح پوء ٿو ٻڌايانء پهريان اٿ مان محمد ڪريم سان گڏ هل. الله اڪبر چي سائين جن به هليا سائين اڳيان پيا هلن مان ڪڍ سائين جن پنهنجي حجري ۾ اندر ويا مان ٻاهر بيٺو هان سائين جن پنهنجي گهر واري کي چيو منهنجو شاگرد منهنجو مريد. منهنجو مقتدي ابو هريرو ڪافي ڏينهن کان بکايل آ، ڪجهه گهر ۾ موجود آ، مان پنهنجي شاگرد کي کارايان. الله اڪبر! مسلمانو! منهنجي امي سائڻ جواب ڏنو، سائين ڪافي ڏينهن گذري ويا آهن، گهر ۾ ته ڪجهه به موجود ڪونهي. اڳي امام جي گهر جو اهو حال هو ته مقتدي جي گهر جو به اهو حال هو. مريد جي گهر جو اهو حال هو ته مرشد جي گهر جو به اهو حال هو. خدا جو قسم ۽ اڄ نظر ڪر مرشد کي چوندين سائين تنهنجو فلاڻو مريد آ سائين هيترن ڏينهن کان بکايل آ ڪجهه ان جي به ڳڻ ڪر بابا. سڄي زندگي تنهنجي خدمت ڪئي اٿئي، ان تي ڏکيو وقت اچي ويو آ. مرشد سائين چوندو ته بابا منهنجو ڪم آ وٺڻ ڏيڻ منهنجو ڪم ناهي. ها. مان پنهنجو پيٽ ڀريان اهي اهڙي مذاق مون سان نه ڪندا ڪيو. ها سائين پاڻ ڄاڻي پنهنجا ڪم بابا اسان وٺڻ وارا آهيون ڏيڻ وارا نه آهيون. الله اڪبر ڪبيرا مسلمانو مديني جي مير جي زندگي تي نظر ڪر. خندق جي ميدان ۾ حضرت طلحه رضي الله تعالٰي عنه منهنجي سائين جي خدمت ۾ آيو. سائين بک جي ڪري حال بي حال آ. سائين مان بک جي ڪري پنهنجي پيٽ سان پٿر ٻڌو آ. جڏهن منهنجي سائين جي نظر پئي پير صادق وارو منهنجي سائين پنهنجي قميص کي مٿي کنيو، ڪرتي کي مٿي کنيو، جبي کي مٿي کنيو، منهنجي سائين حضرت طلحه کي ڏيکاريو، طلحه تنهنجي پيٽ تي بک جي ڪري هڪ پٿر ٻڌل آ ۽ بک جي ڪري مان محمد ڪريم پيٽ تي ٻه پٿر ٻڌل آهن. ۽ اما عائشه صاحب فرمائي ٿي، ڪڏهن ڪڏهن هڪ مهينو، ڪڏهن ڪڏهن ٻه مهينا الله جي محبوب نبي جي گهر ۾ ڪني به ڪونه چڙهندي هئي. توجه ڪجانء. هي مرشدن جي گهر جو حال ۽ هي آمنه جي لال جي گهر جو حال الله جو قسم. پوء مون کي چوڻ ڏي نه. چند کجورين جو ڪي روٽي اور ايڪ ڪٽورا پاني ڪا. چند کجورين جو ڪي روٽي اور ايڪ ڪٽورا پاني ڪا. چند کجورين جو ڪي روٽي اور ايڪ ڪٽورا پاني ڪا. يه طور طريقي درويشون ڪي، يه طور طريقي درويشون ڪي اور منصب هي سلطاني ڪا. يه طور طريقي درويشون ڪي اور منصب هي سلطاني ڪا. او مسلمانو توجه ڪيو، منهنجو سائين پنهنجي حجري کان ٻاهر آيو، منهنجو سائين اڳيان ٿو هلي، سهڻو ابو هريره منهنجي سائين جي ڪڍ ٿو هلي، منهنجو سائين اصحاب صفه جي ٿلهي تي آيو، جناب ابو هريره رضي الله تعالٰي عنه به ويٺو، منهنجو سائين به ويٺو، منهنجو سائين به ويٺو آ، جناب ابو هريره به ويٺو آ، ٿوري دير گذري وئي، منهنجي سائين جو هڪڙو صحابي آيو، کير جو هڪڙو پيالو کڻي آيو، سائين جن جي خدمت ۾ پيش ڪئي، يا رسول الله صلي الله عليه وسلم سائين هي کير توهان جي لاء هديو کڻي آيو آهيان، سائين خدمت ۾ قبول پئي، منهنجي سائين ڏاڍيون دعائون ڏنيون، منهنجي سائين حضرت ابو هريره کي فرمايو، او ابو هريره! پنهنجن ساٿين کي سڏ ڪر، اصحاب صفه جي سمورن شاگردن کي سڏ ڪر. الله اڪبر! حضرت ابو هريره ٻاهر ويو، منهنجي سائين جي سمورن شاگردن کي سڏ ڪري آيو، ڪمو پيش حضور جا 70 صحابه ها، منهنجي سائين فرمايو، ابو هريره! هي کير جو پيالو کڻ، سڀ کان پهريان اهو کير جو پيالو ان 70 صحابه کي پياري آ. کير جو پيالو ابو هريره 70 صحابه کي پياري آ. حضرت ابو هريره سوچيو ته کير جو پيالو 70 صحابه پيئندا ڪڏهن؟ ها سائين. ليڪن خدا جو قسم حضور جو به الله جي ذات تي يقين ڪامل هو ته صحابه جو به حضور الله جي ذات تي يقين ڪامل هو. ڏاڍا چئي سبحان الله. اسان موچڙن ۾ ان جي ڪري هون جو الله جي ذات تان يقين ڪامل کڄي ويو آهي. ڪو ڪيتري به ڳالهه ڪري نه اها حقيقت آهي. هڪڙو بزرگ جمعي جي تقرير پيو ڪري، تقرير ۾ چيائين جيڪو شخص الله سائين جو نالو وٺي درياء ۾ لهندو ته پاڻي ان کي رسو بڻائي ڏيندو. هڪڙو غريب ويٺو هو، ڪاٺيون ڪٽيندو هو، وڃي شهر ۾ کپائيندو هو، پل هئي پري. ٻئي ڏينهن آيو جهنگ ۾، ڪاٺيون ڪٽيائين، گڏهه تي سٿيائين، پل ڏي ويو ئي ڪونه. چيائين، رب، تنهنجو نالو وٺي درياء ۾ لهان ٿو. ائين جو پاڻيء ۾ لٿو ته پاڻيء هن کي رستو بڻائي ڏنو. هڪ چڪر ڪڍندو، ٻيو چڪر ڪڍيائين، ٽيو چڪر ڪڍيائين، پئسا ٿيا گنجو غريب ماڻهو، چيائين، پئسا ڪيان ڪاڏي؟ ها سائين، اسان فقير ماڻهو روز ڪمائڻ وارا، کائڻ وارا. پريشان ٿيو پئسا ڪيان ڪاڏي؟ دل ۾ خيال آيو ته مولوي صاحب هيڏو بهترين نسخو ٻڌايو، ڀلا مولوي صاحب کي ڪجهه ڏنو ته ڏئي ڇا نه؟ آيو مولوي صاحب جي خدمت ۾، چي سائين توهان جي لاء هديو کڻي آيو آهيان، توهان جي لاء ڏنو کڻي آيو آهيان. مولوي صاحب چيو بابا تون پاڻ غريب ماڻهو، تون خير ته آهين، تون ڪيئن تڪليف ڪئي آهي؟ چي سائين ڪلهه واهه جو نسخو ٻڌايئي، جيڪو شخص الله سائين جو نالو وٺي درياء ۾ لهندو، پاڻي ۾ لهندو، درياء هن کي رستو بڻائي ڏنو. سائين منهنجي پل آ پري، مان اڄ جهنگ ۾ ويم، ڪاٺيون ڪٽيم، گڏهه تي سٿيم، پل ويم ئي ڪونه. سائين رب جو نالو وٺي جو درياء ۾ لٿم ته سائين مون کي پاڻيء رستو بڻائي ڏنو. سو هڪ چڪر ڪڍندو آهيان، جي ٽي چار چڪر ڪڍي ها، گنج ٿي ويو سائين. دل چيو ته توهان کي به ڏئي اچان. مولوي صاحب چيو بابا الله سائين وڌائيندوئي. هي غريب اٿي آيو. مولوي صاحب به اٿيو. شاگردن کي چيائين اٿو مون کي به الله سائين جو نالو وٺي پاڻيء ۾ لهڻو آهي. مون کي به الله سائين جو نالو وٺي. پاڻي ۾ لهڻو آ پر ڇورو رسا بسا کڻو احتياط ضروري آ. آهي مولوين جي ڪچي صحيح برابر. ڇوڪرن رسا بسا کنيا سائين مولوي صاحب سان گڏ هليا آيا دريا جي ڪناري تي. مولوي صاحب جو مان الله سائين جو نالو وٺي دريا ۾ ڇورو ٻڌو ته سائين ٻوڙيندو ڇا احتياط ته ڪيون نه. پيرن ۾ به رسا چيلهه ۾ به مولوي صاحب کي سڪ ڪيون صفا. بولي سڪ جهلجو بابا احتياط ضروري آ سڪ جهلجو. ڇوڪرا رسا پڪڙيون بيٺا آهن. بولي صاحب جو پاڻي ۾ لٿو ته اهڙا غوطا هيس ناني به ياد اچيس. کڻي مٿي رکيو مولوي صاحب کي مس وڃي صاف کي. مان ساٿين کي چوندو هان هيو ته غريب هيو ته مزدور ليڪن الله جي ذات تي يقين ڪامل هو. هي هيو ته اهل علم ليڪن الله جي ذات تي يقين ڪامل نه هو. مسلمانو خدا جو قسم توکي الله جي پاڪ قرآن جي تعليم آهي يا ناهي ليڪن تنهنجو يقين الله جي ذات تي ڪامل هوندو خدا جو قسم رب ٻنهي جهانن جا ٻيڙا تاري ڇڏيندوئي. يقين الله جي ذات تي ڪامل ڪيو. حضرت ابو هريره کير جو پيالو ڪيو. هڪ صحابي کي پيارين ڏٺين اوترو کير پيو. ٻئي صحابي کي پيارين کير اوترو. ٽئين کي پيارين کير اوترو. پياريندو اچي پيو. 70 صحابه پي ويا ليڪن پيالي ۾ کير اوترو ئي پيو هو. سائين جي خدمت ۾ آيو. سائين فرمايو ابو هريره تون پي. ابو هريره هاڻي تون پي. چي مان پيٽ ڀري پيتم. پيالو سائين جي ابو هريره وري پي. چي وري پيتم. بلڪل سيراب ٿي ويم. پيٽ ڀرجي ويو. سائين خدمت ۾ ڏنم. سائين جن پيالو ورتو. سڀ کان آخر ۾ سائين جن ان پيالي مان پيتو. جڏهن سائين جن پيتو ته پوء ان پيالي مان کير ختم ٿي ويو. منهنجي سائين جي دعا ۾ به رحمت. منهنجي سائين جي اخلاق ۾ به رحمت ته مسلمانو منهنجي سائين جي شفقت ۾ به رحمت. ليڪن توجه ڪجو مديني جي مير جي چهري ۾ ڪافرن جي لاء رعب هو. آخري ڳالهه ٿو بيان ڪيان توجه ڪجانء. منهنجي سائين جي ختم نبوت واري چهري ۾ پنهنجن جي لاء نور هو، رحمت هئي. پير صادق وارو دشمنن جي لاء رعب هو. هڪڙو مسافر آيو مڪي جي سرزمين تي. ابو جهل ڏي ڪو قرض هوس پئسا. شل نه ڪو ڏاڍو ڪنهن غريب کان پئسا وٺي. ها سائين پوء ڏاڍي ڏي غريب ويندو نه سائين هاڻي پئسا ڏي ٽيم ٿي ويو اهڙا موچڙا هڻندو مان جان ڇڏ. ٻير آيو آهيان نه هيڏي. متان پئسن جو نالو ڪيو اٿئي چوان. توکي نٿو چوان مون ڏي قرض صحيح ڇا ڳالهه ٿو ڪيان پريشان نه ٿي. ها. الله اڪبر ڪيو. پوء آيو مسافر سفر ڪري ابو جهل جي دروازي تي ابو جهل ڏي قرض هوس. دروازو کڙڪائين ابو جهل ٻاهر نڪتو. ابو جهل ٽيم ٿي ويو آهي پئسا ڏي پئسا وٺڻ آيو آهيان. چيائين ٻيهر دروازي تي آيو آهيان نه اهڙي ڪندومانء جيڪا ٻرڙي ڪئي ٻارن سان. جان ڇڏ نڪر هتان. مسافر ماڻهو هاڻي پريشان ٿيو ڏاڍو. ڏٺئين ته دور هڪڙي باهه پئي ٻري. آيو ان باهه وٽ. ان باهه جي چوڌاري چار الله جا ٻانها ويٺا، پر بدبخت چارئي ڪافر ها. توجه آهي ابا؟ انهن کي چيائين، بابا منهنجو ابو جهل تي قرض آهي، مون کي پئسا نٿا ڏين. مهرباني ڪيو، مان مسافر آهيان، منهنجي مدد ڪيو، مهرباني ڪيو. انهن چئني کي شيطانگيري سجهي. ڪافر ها نه؟ شيطانگيري سجهي. ان کي چيائون، جيڪڏهن ابو جهل کان قرض واپس وٺڻو اٿئي نه، پوء فلاڻي جڳهه تي گهر اٿئي محمد بن عبدالله جو، ان جي دروازي تي وڃ، جيڪڏهن اهو توسان گڏجي ڪري ابو جهل جي دروازي تي هلندو ته ابو جهل توکي پنهنجو قرض واپس ڏيندو. هي مسافر ماڻهو دير ئي نه ڪيائين. هي مسافر هلي هلي مديني جي مير آمنه جي لال جي دروازي تي آيو. منهنجي سائين سان ملاقات ڪيائين، سائين مهرباني ڪيو منهنجو ابو جهل ڏي قرض آ. مون کي ساٿين چيو آ جيڪڏهن محمد عبدالله جو پٽ توسان گڏجي ڪري ابو جهل جي دروازي تي هلندو، ابو جهل توکي قرض واپس ڪندو. الله اڪبر! منهنجي سائينء فرمايو، او الله جا ٻانها! توکي ڪنهن موڪليو آ؟ سڄي ماجرا ٻڌائين. سائين باهه تي چار شخص ويٺا ها. انهن چئني چيو آ ته جيڪڏهن محمد بن عبدالله توسان گڏجي ڪري ابو جهل جي دروازي تي هلندو، ابو جهل توکي قرضو واپس ڪندو. توجه ڪجو پير صادق وارو! جڏهن مسافر اها ڳالهه ڪئي، منهنجو سائين اٿيو. ان مسافر کي چيائين، اچ ابو جهل جي دروازي تي هلون ٿا. منهنجو سائين ابو جهل جي دروازي تي آيو. منهنجي سائينء دروازي کي کڙڪايو. ٿوري دير گذري، جهٽ جي اندر دروازو کليو. ابو جهل دروازي تي بيٺو آ. سڄو ڏڪي پيو، سڄو هلي پيو. چهري جا حواس بي ساخته لڳا پيا آهن. الله اڪبر! منهنجي سائينء فرمايو، ابو جهل! هن مسافر جو تو ڏي قرض آ. سائين بلڪل قرض آ. ابو جهل! هاڻي جو هاڻي هن مسافر کي پنهنجو قرض واپس ڪر. ابو جهل چيو، سائين منهنجا وڏا به واپس ڪندا. تان بيهو ته مان پئسا کڻي اچان. اندر ويو، پئسا کڻي آيو. ان مسافر کي ڏٺئي، منهنجو سائين به هليو، مسافر به هليو. الله اڪبر! توجه ڪجانء. هو چارئي بدبخت بيٺا ڏسن پيا ماجرا جن کي شيطانگيري سجهي. جڏهن ابو جهل قرضو ڀڄندا آيا، چي ابو جهل ڇا ڪيئي؟ هي قهر ڪري ڇڏيئي، هي نڪو ڪٽائي ڇڏيئي. اسان ته حضور جي مذاق پيا اڏائڻ چاهيون، تون ان جي چوڻ تي قرض واپس ڪري ڇڏيو. چيائين، چپ ته ڪيو، توهان کي پنهنجي لڳي آ، مان ابو جهل کي پنهنجي سر جي لڳي هئي. ڏاڍا چيائين، سبحان الله. چوڻ لڳو، جڏهن دروازو کڙڪيو، مان ابو جهل جي سڄي گهر جي اندر زلزلو برپا ٿي ويو هو. سبحان الله چوندو هو ته مان ٻڌايان نه. چي دروازو کڙڪيو، منهنجي گهر ۾ زلزلو برپا ٿي ويو، مان پل ڏئي اٿيم. جڏهن دروازو کليم دروازي تي ڏٺم ته محمد بن عبدالله ته دروازي تي بيٺو هو، ليڪن محمد بن عبدالله جي ٻنهي ڪلهن تي ٻه وڏا شينهن وات پٽيون بيٺا ها. ۽ اهي شينهن پيا چون، ابو جهل قرض واپس ڪرين ٿو يا توکي ٻوٽين ٻوٽين ۾ تقسيم ڪيون؟ چيائين، مان حضور سان ڳالهايان ئي نه پيو، مان انهن شينهن کي پيو چوان، بابا مهرباني ڪيو مان پئسا واپس ٿو ڏيان، جان ڇڏيو منهنجي، مون کي زندگي پياري آ، توهان کي پنهنجي لڳي آ، مان ابو جهل کي پنهنجي سر جي لڳي هئي. الله جو قسم! هي رب پنهنجي محبوب جي ختم نبوت واري چهري ۾ رعب رکيو هو. مسلمانو اڄ نظر ڪندين نه توکي اهو حضور جي چهري وارو رعب حضور جي صحابه ۾ نظر ايندو، تابعين ۾ نظر ايندو، تبع تابعين ۾ نظر ايندو، ولين غوثن قطبن ابدالن جي چهري ۾ رب اهو رعب رکيو هو، ليڪن پير صادق وارا رب محمد جو قسم 1400 سال گذري ويا، جيڪڏهن توکي اهو اڄ حقيقي رعب نظر ايندو، دٻدٻو نظر ايندو، ولولو نظر ايندو، جنهن چهري کان اڄ سپر پاور پاڻ کي سڏائڻ وارو آمريڪا به پريشان لڳو پيو آهي، خدا جو قسم توکي جيڪڏهن اهو فرد قلندر نظر ايندو ته قائد ملت اسلاميه حضرت مولانا فضل الرحمان نظر ايندو. مان بارها چوان ٿو يا نعرو نه هڻو، هڻو ته جواب مجاهدن وانگر ڏيو. جس دور پي نازان ٿي دنيا اب هم زمانه ڀول گئي. مجاهد محبت سان چئو سبحان الله. جس دور پي نازان ٿي دنيا اب هم زمانه ڀول گئي. غيرون ڪي ڪهاني ياد رهي هم اپنا فسانه ڀول گئي. ديک ليا مون آئيني ۾ پر داغ نه ديکي سيني ۾. جي ايسا لگايا جيني ۾ مرني ڪو مسلمان ڀول گئي. تڪبير تو اب ڀي هوتي هي مسجد ڪي فضا ۾ اي انور. جس ضرب سي دل هل جاتي ٿي جس ضرب سي دل هل جاتي ٿي وو ضرب لگانا ڀول گئي. هاڻي نعرو به مجاهدن وانگر هڻو، جواب به مجاهدن وانگر اچڻ گهرجي. تڪبير نعري تڪبير علامه طارق محمود سومرو نعري تڪبير. 28 سال آمريڪا محنت ڪئي. هن شيطان نيازي کي تيار ڪرڻ ۾ 28 سال ڪم و پيش. هن کي تيار ڪيائون، کارايائون، پياريائون، فيڊر پياريائون، بابا تيار ٿي پٽ همت ڪر. ها. جڏهن جو آيو به هنن سمجهيو هاڻي دير ئي نٿا ڪيون، هڻي کڻي پاڪستان کي پورو ٿا ڪيون. خدا جو قسم جنهن به محاذ تي نظر ڪندين توکي منهنجو قائد سيسا پلائي ديوار نظر ايندو. ڏاڏا جي ڏنو سبحان الله ختم نبوت جو مسئلو هوندو توکي منهنجو قائد نظر ايندو حضور صحابه جي ناموس جو مسئلو هوندو توکي منهنجو قائد نظر ايندو مدارس جو مسئلو هوندو توکي منهنجو قائد نظر ايندو مساجد جو مسئلو هوندو توکي منهنجو قائد نظر ايندو رب محمد جو قسم. پاڪستان جي سرزمين جي بقا جو مسئلو هوندو توکي منهنجو قائد ميدان ۾ نظر ايندو. هي پريشان ٿي ويا آهن ته ڪيون ڇا؟ منهنجي قائد سولو مس چيائين بس هاڻي ائين ڪيو ته هن کي پنهنجي ملڪ واپس وٺي وڃو. جان ڇڏايو بابا. اهو اسان توهان کي بخشي لکي پڙهي ڏنوسون عمران نيازي شيطان نيازي کي وٺي وڃو بس اهو توهان کي ڏنوسين اسان. ابا ائين نه؟ مسلمانو! خدا جو قسم منهنجو قائد حضور جي روضي اطهر تي وڃي ڪري اهو واعدو ڪري آيو هو، منهنجا محبوب جيڪڏهن هي بدبخت پنهنجن ابن ڏانن سان اهو واعدو ڪري آيا آهن ته پاڪستان جي سرزمين تان تنهنجي ختم نبوت جي قانون کي ختم ڪندا ته منهنجا محبوب اڄ فضل الرحمان تنهنجي روضي اطهر تي آيو آهي ۽ اهو واعدو ٿو ڪري جيسيتائين جسم ۾ جان آ. رت جو آخري قطرو موجود آ، فضل الرحمان تنهنجي ختم نبوت جو تحفظ ڪندو رهندو انشاء الله. نعري تڪبير تاج تخت ختم نبوت نعري تڪبير. صرف توهان کي اهو پيغام ڏيڻ آيو هان ته بزرگن، عالمن، اڪابرن ۽ قيادت جو ساٿ ڏيو الله جو قسم. چند ڏينهن جو چاهه آ، زندگي گذري ويندي. خبر ناهي هاڻي ويٺو آهيان ٿوري دير کان پوء هجان نه هجان، توهان آهيو ٿوري دير کان پوء هجو نه هجو، زندگي موت جي الله کي خبر آ، ڪل من عليها فان ويبقي وجه ربک ذو الجلال والاڪرام. مسلمانو! خدا جو قسم پنهنجي زندگي کي قيمتي بڻايو. پنهنجي وقت کي قيمتي بڻايو. حضور جي ختم نبوت مذاق ناهي. جيڪڏهن حضور جي ختم نبوت جي تحفظ ڪرڻ ۾ جيل مليو اهو به سون. ابا! جيڪڏهن ڪو ڏنڊو لڳو اهو به سون ۽ خدا جو قسم جيڪڏهن ڪا گولي لڳي اهو به سون اٿو الله جو قسم. ابا مرڻو آهي نه؟ يا ڪو اهڙو آهي جيڪي ڪنهن پير جي دعا هجي هميشه دنيا ۾ جيئرو رهي. سڀ کي مرڻو آ. آ مرڻو هر ڪنهن ماڻهوء کي پر ائين نه مرنداسين ساٿي. آخر ۾ بي وفائي نه ڪيو محبت سان چئو سبحان الله. آ مرڻو هر ڪنهن ماڻهوء کي پر ائين نه مرنداسين ساٿي. آ مرڻو هر ڪنهن ماڻهوء کي پر ائين نه مرنداسين ساٿي. ڪو ٻارڻ ٻاري وينداسين ڪو رنگ رچائي وينداسين. گر جنت ۾ جاني ڪا اراده هو تمامي ڪا تو گلي ۾ طوق ڊالو محمد ڪي غلامي ڪا. اڄ واعدو ڪيو ته انشاء الله جيڪڏهن عالمن حضور جي ختم نبوت جي تحفظ جي لاء صحابه جي ناموس جي تحفظ جي لاء ميدان تي نڪرڻ جو حڪم ڪيو ته مٿن سان ڪفر ٻڌي ڪري ميدان تي نڪرنداسين. نعري تڪبير لبيڪ لبيڪ اللهم لبيڪ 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 نعري تڪبير. حضور جي محبت جي صدقي صحابه جي محبت جي صدقي اڄ مون سان اهو به وعدو ڪيو ته اڄ کان پوء علماء حق علماء ديوبند جي عزت ڪنداسين ادب ڪنداسين احترام ڪنداسين انشاء الله عالمن جو ادب ڪبو انشاء الله احترام ڪبو انشاء الله ته پوء بزرگن عالمن ۽ اڪابرن اعلان ڪيو آهي 26 نومبر ابا ڪائين تاريخ گهڻا ڏينهن بچيا آهن باقي جي 8 ڏينهن ڪهڙا ڪهڙا لاڙڪاڻي نه هلندا؟ تان نه هلندو؟ ها؟ ڀلا جيڪا جيڪا لاڙڪاڻي هلندا پنهنجا ٻئي هٿ فضا ۾ بلند ڪيو. قائد سنڌ برادر مڪرم حضرت علامه راشد خالد محمد سومرو صاحب اعلان ڪيو آهي ته لاڙڪاڻي ۾ مون کي 10 لک ماڻهو جمع ڪرڻا آهن. توهان مان هر هڪ فرد لاڙڪاڻي ايندو، اهو پيغام در در پهچائيندو، گهر گهر پهچائيندو. پنهنجي شهيد کي وساريو ته اٿو نه؟ ابا شهيد کي وساريو ته اٿو نه؟ شهيد ياد آ نه؟ ان جي مشن ياد آ نه؟ ان جو پيغام ياد آ نه؟ اڄ واعدو ڪيو ته انشاء الله 26 تاريخ تي ان شهيد اسلام کي خراج عقيدت پيش ڪرڻ لاء لاڙڪاڻي ضرور پهچنداسين. ايندؤ انشاء الله. الله سائين جزاء خير ڏي. مان جيڪو چوم الله تبارڪ و تعالي منظور و مقبول فرمائي. زندگي باقي ملاقات باقي. وآخر دعوانا ان الحمد لله رب العالمين. دعا ڪرايون ٻيو ڪو بزرگ ڪونهي. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اي الله سائين تنهنجي جن ٻانهن محنت ڪئي هن پروگرام کي سجايو پنهنجي ٻانهن جي محنت کي منظور و مقبول فرما. يا الله سائين جيڪا تنهنجا ٻانها قرآن ٻڌڻ جي نيت سان هن عظيم الشان اجتماع ۾ آيا پنهنجن ٻانهن جي حاضري کي قبول فرما. يا الله اسان سڀني جي غلطين ۽ گناهن کي معاف فرما. صغيره ڪبيره گناھ معاف فرما. ظاهري مخفي گناھ معاف فرما. يا الله اسان جي حال تي رحم فرما. اسان جي ابي امڙ جي حال تي رحم فرما. اسان جي ڀائرن ڀينرن جي حال تي رحم فرما. يا الله اسان جي ٻچن ٻارن جي حال تي رحم فرما. يا الله اسان سڀني کي اهدنا الصراط المستقيم تي زندگي بسر ڪرڻ جي توفيق نصيب فرما. يا الله سائين پنجن وقتن جو نمازي بڻا. يا الله نماز با جماعت نصيب فرما. يا الله سائين صبح جي پهرن ۾ شام جي پهرن ۾ قرآن پاڪ جي تلاوت نصيب فرما. يا الله سائين حرمين شريفين جي حفاظت فرما. مسجد اقصيٰ بيت المقدس جي حفاظت فرما. مدارس ۽ مساجد جي حفاظت فرما. عالمن ۽ طالبن جي حفاظت فرما. يا الله پوري دنيا جي مظلوم مسلمانن جي حفاظت فرما. يا الله مظلوم مسلمانن جي حفاظت فرما. يا الله مظلوم مسلمانن جي حفاظت فرما. يا الله هن دعا ۾ جيڪا تنهنجا ٻانها شريڪ هن سڀني جي حلال روزي ۾ برڪت نصيب فرما. اسان سڀني کي حرام خوري کان بچاء، ضلالت ۽ گمراهي کان بچاء. يا الله تنهنجن جن ٻانهن کي اولاد ناهي انهن کي نيڪ صالح اولاد عطا فرما. يا الله جن جي اولاد فرمانبردار ناهي انهن جي اولاد کي فرمانبردار بڻاء. يا الله اسان سڀني کي ٻچن جون خوشيون نصيب فرما. اسان جي ٻچن کي قرآن جو قاري بڻاء. يا الله اسان جي ٻچن کي قرآن جو عالم بڻاء. يا الله اسان سڀني کي دين متين جي خدمت جي لاء منظور و مقبول فرما. يا الله جيڪا تنهنجا ٻانها جيڪي تنهنجون ٻانهيون بيمار هن سڀني کي شفاء ڪامله عاجله مستمره عطا فرما. درد مندن جي دردن کي دور فرما. پريشان حال ٻانهن جي پريشانين کي دور فرما. يا الله هن دعا ۾ جيڪا تنهنجا ٻانها شريڪ هن هنن جا جيڪي مٽ مائٽ عزيز قريب رشتيدار هن فاني جهان کي ڇڏي ويا هن يا الله سڀني جي مغفرت فرما. يا الله سڀني جي مغفرت فرما. يا الله سڀني کي جنت ۾ اعليٰ مقام نصيب فرما. يا الله اسان سڀني کي آخرت جو فڪر ڪرڻ جي توفيق نصيب فرما. آخرت جي تياري ڪرڻ جي توفيق نصيب فرما. يا الله اسان سڀني کي موت جي سختيء کان بچاء. يا الله قبر جي سختيء کان بچاء. يا الله قيامت جي سختيء کان بچاء. يا الله جهنم جي عذاب کان بچاء. يا الله جهنم جي عذاب کان بچاء. يا الله جهنم جي عذاب کان بچاء. يا الله ڪلمي جي زندگي ۽ ڪلمي تي موت عطا فرما. ايمان جي زندگي ۽ ايمان تي موت عطا فرما. قيامت جي ڏهاڙي پنهنجي محبوب مديني جي مير آمنه جي لال جي شفاعت نصيب فرما. يا الله سائين جن جي هٿن مبارڪن سان حوض ڪوثر جا جام نصيب فرما. يا الله جيڪو گهري سگهيا هون اهو به عطا فرما. جيڪو نه گهري سگهيا هون پنهنجي رحمت جي صدقي بي گهريو عطا فرما. يا الله. اسان جي خالي هٿن کي پنهنجي نور سان منور فرماء. يا الله اسان جي خالي جهوليء کي پنهنجي رحمت سان منور فرماء. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. لا إله إلا الله محمد رسول الله صلى الله.